هري اوم ستنام واهگرو منهنجو نالو هنشڪا سواڻي آهي مان ڪڪشا ٻيون ۾ پڙهندي آهيان منهنجي اسڪول جو نالو گووند سائين آهي مان رائپور شهر ۾ رهندي آهيان مان توهان جي سامهون سنڌي گيت ڳائڻ چاهيان ٿي جنهن جو نالو آهي باندر مل جي ڇٺي پراڻي. باندر مل جي ڇٺي پراڻي چئن هنڌن تي آهي ڪهاڻي باندر مل جي ڇٺي پراڻي چئن هنڌن تي آهي ڪهاڻي. جڏهن ميان ڪري وسڪارا ڇٽن ڇڙي مان تاڻي سان ڪري پسائي پاڻي پاڻي. باندر مل جي ڇٺي پراڻي چئن هنڌن تي آهي ڪهاڻي باندر مل جي ڇٺي پراڻي ڇٺي پراڻي. جڏهن ٿئي ٿو اس کا وياڪل چوي ڇڙي ڪي باندر مل هيء اونهاري ۾ ڀي سائڙي. باندر مل جي ڇٺ پراڻي چئن هنڌن تي آهي ڪهاڻي. باندر مل جي ڇٺ پراڻي چئن هنڌن تي آهي ڪهاڻي. کلي نٿي بندوق بڙائي پڇندو آهي پوء ته ٻڌاء پيکي وئي ڇا گهر جي راڻي. باندرمل جي ڇٺ پراڻي چئن هنڌن تي آهي ڪهاڻي باندرمل جي ڇٺ پراڻي چئن هنڌن تي آهي ڪهاڻي باندرمل جي ڇٺ پراڻي ڇٺ پراڻي ستنام ڌنيواد.